عندك BlackBerry اسود. انت الحين تاخذ جوالات من هنا من وين؟ اخذ جوال من الزبون، اي زبون يجي يشتري منه. اي زبون يجي؟ يجي اثبات وكل شيء، مو يصير ما في عادي يجيب لك جوال كذا وتشتريه؟ ايه. اثبات؟ الجهاز اللي حقه مسروق هو اللي صار، انا ما سرقت. اللي قبل امس، اللي قبل امس. قال الأسود. انه مسروق. ايته اللي قبل امس. قبل امس حق ايش؟ اللي بيت عليك. بعت عليه؟ اسمع اسمع، الرجال شوي شوي شوي، الرجال جوال مسروق. طيب. طيب، جاي رجال يقول انك انت جاي تبيع جوال الرجال ذا المسروق. بعت عليه هذا؟ إيه. بعت هذا؟ انت والرجال هذا حرامية. كذاب هذا. انتم حرامية، وش اللي كذاب؟ انت ما جاب لك جوال BlackBerry قبل يومين؟ انت اللي سارقه، انت اللي سارقه، هذا هو اللي سارقه، انا ما سرقت ولا شيء. انتم حرامية. كذاب ومليون مرة كذاب. لو انا اشتري جوال اشتري باثبات ورقم الجهاز. الجهاز مرة. الجهاز اللي انت سرقته من السيارة. انا؟ صار من السيارة؟ كذاب. مو اتحدى أنا ولا شنو يا رجال، هذا مفتري والله كذاب واتحدى. ليش انا يجي؟ الحين الرجال هذا جوال مسروق. ما طيب جاء. مسروق، يمكن سارق هذا الرجال، وانا ايش دخلني فيه؟ هو يقول انك انت اللي سارقه وجاي تبيع كذاب له. هذا كذاب، وخذ الشرطة وحقق معه انا وانت. هو ما جاء، هو ما مو بس هو، انت وياه. انا وانت. انت ما جاب لك هذا ما جاب لك جوال؟ هذا ما اعرفه. طيب اسمع. شوف، صلى على النبي. عليه الصلاة والسلام. انا لو تجيني تبيع لي جوال اخذ منك اثباته واخذ الجوال، رقم الجوال بس، واشتري الجوال منك اثبات. الجوال حقك ولا لا؟ الا جوالي انا. انت من شفت سرقه من السيارة؟ ها؟ طيب هو طيب. انتوا اثنينكم حرامية. اسمع، ما أنا انتوا لا، انتوا اثنينكم حرامية. طيب الحين okay، الرجال يقول انكم انتم الاثنين سارقين الجوال، okay؟ طيب دقيقه، انت تقول الرجال هو اللي سارقه. ما انا داري انا. طيب. ما انا داري. okay okay. يا عسكري، ما قال لك الرجال باعني الجوال؟ الا خلاص بس اثنينهم حرامية. هذا اثنينهم حرامية. انا اعترف اني سارق. اثنينهم حرامية. ها انت اقول لك يا محمد، شوف انت لا تتكلم. لا تنكبني يا لا تنكبني انت مرة. والله العلي العظيم. تعرفون بعض؟ لا. لا لا، عنده هو متفق معي. موجود محمد. هو متفق معي. موجود حقه هذا، لا اعرفه هذا الرجال ولا شيء، مسجل هذا الاثبات موجود، اثباته، تعال طلع لك. طيب، قبل اثباته، انت ايش اسمك؟ ما انا اسمي عمار. معنا شاهد يشهد عليك الان. أيوة. انه انت رجال شريت الجوال وسرقته منه. شوف الشاهد هذاك هناك، شوف.